استاد ڳجهارت اچي ٿي، لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. هاڻ استاد بسم الله ڪري پڙهيس. واه سائين واه، واه واه، لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. مرض جون اباڻن. مرض جون اباڻن سائين مرض ڇا ٿو چئي؟ مرض سائين دم نٿو چئي، سهڪ نٿي چئي، مرض سائين ڇا ٿو چئي؟ مرض سائين ڪوڙهه نٿو چئي، مرض ڪينسر نٿو چئي، مرض سائين تپ ڪو تئو ڪو بخار ڪو مدو مرض نٿو چئي، مدي جو مدو مرض. بچ سائين اڃا بچ. واه سائين واه مرض مدو به نٿو چئي، مرض لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. مرض جون اباڻن. مرض جون اباڻن، مرض سائين ڇا ٿو چئي؟ مرض سائين ڪن جو سور نٿو چئي، سائين اک جو سور نٿو چئي، مرض سائين ڇا ٿو چئي؟ ڦٽ ڪو ڦرڙي ڪو ملو مرض نٿو چئي، ملو. بچ سائين اڃا بچ، پرين اڃا پرين. واه سائين واه، مرض، مرض سائين خارش نٿي چئي، خارش ٿيندي آ، خارش مرض نٿي چئي، ها. بچ سائين اڃا بچ، مرض سائين مرگهي نٿو چئي، مرض ڦيري نٿو چئي، ڦيري مرض. بچ. واه سائين واه، واه سائين واه، مرض ڦيري به نٿو چئي. لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. مرض جون اباڻن. مرض جون سائين يادگيريون نٿو چئي. مرض ويسر نٿو چئي، ويسر مرض ادا هي شيء مون کان وسري وئي، ويسر مرض آ هڪڙو. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه ٻيو. لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. مرض سائين ڇا ٿي چئي؟ مرض ۾ سائين ڇرڪ مرض نٿي چئي، مرض جو خواب نٿي چئي، ها مرض جو سائين دم نٿي چئي، سائين مرض جي ننڊ نٿي چئي، ننڊ مرض جي ها. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه سائين واه، اڃا بچي. لوهه جون ميان سومرا، لوهه جون، لوهه جون سائين ڇا ٿو چئي؟ لوهه جون سائين پتايون نٿو چئي، لوهه جون سائين رنبيون نٿو چئي، لوهه جون سائين نچڪڻيون نٿو چئي، لوهه جون سائين مترڪيون هٿوڙيون نٿو چئي، هٿوڙيون. واه سائين واه اڃا بچي، بچي، پرين، پرين، اڃا پرين. واه سائين واه، لوهه جون، لوهه جون سائين ڇا ٿو چئي؟ لوهه جون سائين چنگهه ڪو نٿي چئي، چڙيون نٿو چئي، لوهه جون چڙيون، ها. بچ سائين اڃا بچي. لوهه جون سائين ميخون نٿو چئي، ميخون لوهه جون. بچ. واه سائين واه، لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن، لوهه جون، لوهه جون سائين ڇا ٿو چئي؟ لوهه جون سائين تارون نٿو چئي، تارون لوهه جون، لوهه جون سائين سريا ڪي شيخون نٿو چئي، ها لوهه جون ڪي رنبيون نٿو چئي، رنبيون لوهه جون. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه سائين واه، لوهه جون، لوهه جون سائين ٽيئرون نٿو چئي، ٽيئرون، ٽانگيون لوهه جون نٿو چئي، ٽانگيون لوهه جون. بچ سائين اڃا بچي، پري اڃا پري. واه سائين واه، واه واه، واه جي ڳجهارت سائين ڏنئي ٻيو، لوهه جون، ورائي ڏي سائين. آسائين ڳجهارت چئي ٿي، لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. مرض جون اباڻن، لوهه جون ميان سومرا. لوهه جون سائين ڇا ٿو چئي؟ لوهه جو سائين منڊيون نٿو چئي، جنجيرون نٿو چئي، سائين ڪڙيون لوهه جون نٿو چئي، ڪڙيون لوهه جون، ڪي ڪرف ڪي چاٻيون لوهه جون نٿو چوي، چاٻيون لوهه جون. واه سائين واه اڃا بچي، بچي. هل اڃا بچي، لوهه جون سائين ڇا ٿو چئي؟ لوهه جون سائين ميخون نٿو چئي، لوهه جون سائين بندوقون نٿو چئي، لوهه جون گوليون نٿو چئي، گوليون لوهه جون. بچي سائين اڃا بچي، لوهه جون گوليون به نٿو چوي. واه سائين واه، لوهه جون گوليون به نٿو چوي. واه سائين واه، مرض سائين ڇا ٿو چوي؟ مرض، مرض سائين ڇا ٿو چئي؟ تپ ڪو تئو مرض نٿو چئي. بچي. مرض سائين ڇا ٿو چوي؟ مرض سائين خواب ڪو کل مرض نٿو چئي، روئڻ مرض نٿو چئي. هڪڙو روئڻ، گهڻا انسان وري روئندا به آهن، روئڻ مرض نٿو چئي. بچ سائين اڃا بچي. واه سائين واه، مرض روئڻ به نٿو چئي، مرض سائين ڇا ٿو چئي؟ مرض سائين ڇا ٿو چئي؟ مرض سائين واهه، ورائي ڏي سائين ورائي ڏي، دماغ تو صفا اسان جو ڦيرائي ڇڏيو آهي يار. ها ڳجهارت چئي ٿي، لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن. مرض جون اباڻن، واهه سائين واهه، مرض جون، مرض جون سائين مڇ ڪٽڻ نٿو چئي، گهڻا ماڻهو هي مڇ ڪٽيندا آهن، هي ڏند به ڪٽيندا آهن، کائڻ وارو مرض، کائڻ جو به مرض ادا، هي هن کي وڏو مرض آهي هن شيء کائڻ جو، اهو نٿو چئي مرض. بچ سائين اڃا بچ. مٽي ڀورڻ وارو مرض نٿو چئي، مٽي ڇيڻو ڀورڻ وارو مرض. بچ. ها جا جهيڙو ڪرائڻ وارو مرض، ڦشري ڪرائڻ وارو مرض، گهڻن ماڻهن کي اهو به مرض هوندو آهي ادا ڪٿي نه ڪٿي جهيڙو ٿئي، ها ائين نٿو چوي شيطان مرض، شيطان. بچ سائين اڃا بچ. هل گجار ته زوري چڙهيو ٿي وڃي، ٻيو لوهه جون سائين ڇا ٿو چئي، لوهه جون، لوهه جون سائين ڪهاڙيون نٿو چئي. بچ. لوهه جون ڪهاڙيون به نٿو چئي. لوهه جون سائين سنگهرون نٿو چئي. ها؟ لوهه جون سائين گاڏيون رمون نٿو چئي. ها؟ لوهه جون سائين ڇا ٿو چئي؟ لوهه جون سائين ڪاتيون ڇريون ڪي نٿو چئي، ڇريون ڪي لسيون نٿو چوي. ها؟ ات رک هاڻ ڳجهار ته ڀڳي ٿي لسن ۾. لسيون لوهه جون. لسيون لوهه جون. واه سائين واه، تاڙي سائين ٿي وڃي، تاڙي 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 وڃ. سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو. ها ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. ها ڳجهار ته چئي ٿي لوهه جون ميان سومرا، مرض جون اباڻن، لوهه جون ٿئي لسيون. ۽ مرض جو ٿئي ويلڙو، چي ٿي لسيون ميان سومرا، هونديون ولوڙيون اباڻن. واه سائين واه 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 من جيڏي مهل عمر کي ماروي چوي پئي ته لسيون ميان سومرا من اهو ٽائيم اهو ٽيبل ان کي ياد ڪري پنهنجي اباڻن کي چئي پئي ته لسيون ميان سومرا. هونديون ولوڙيون اباڻن معنيٰ لوهه جون لسيون، لسيون ٿينديون آهن خاص ڪري ڪري اهو ڪمند يا ڪيلا ٻيلا ماڻهو وڍندا لوهه جون لسيون به آهن ۽ مرض ويلڙو به آهي واقعي مرض اسان سائين ويلڙو ڪونه چيو تمام سٺي ۽ سهڻي ڳجهارت ڏني جيئن ته پيارا دوستو هيء ڳجهارت ڏني روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر هڻي ڀور ڪيو حاڪم پاڪستاني پيارا دوستو جي هي وڊيو توهان کي سٺي لڳي هجي ته براء مهرباني اسان جي هن چينل کي سسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي پريس لازمي ڪندا. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي. سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.